سلسلہ ودھدا رکھے بھئی۔ میں آہدا رہنا، نہ ہووے ہا شام، نہ روون ہا علی دیاں دھیاں۔ شاباش، جیڑھے مقصد واسطے ٹوراں دھیاں بھیݨیں کوں نال لا کے یار۔ علی دیاں ڄائیاں راضی ہوون بھئی۔ بسم اللہ، میں لفظ میں بڑا آ ڳیا۔ نہ ہووے ہا شام۔ میرے بابے مرحوم فرمیندے رہندے ہن، اساں ساری کائنات دے شیعاں دیاں ماواں تے بھیݨاں رل مرن ہا، ہک فضہ دی جتی شام نہ ونڄے ہا۔ عزادارو، شام دا زندان ہے، ݙو قیدی ہن، ہک دی گردن زخمی ہے، ٻیا کڑیاں تے متھا لا کے پھپھی دی چادر کوں رت ٻیٹھا روندے۔ ظالم دا ظالم سپاہی آئے، ݙیکھ کے آہدے اٹھی، زنجیر ہلݨ دی دیر ہئی، ݙیکھ کے آہدے ظالما، میݙا ناں نوی آندا تاں میکوں قیدی کر کے سݙیں ہا چا، میݙے ݙکھے ہوئے زخم ݙکھائے نی۔ حاکم نے دربار بلایا ہے۔ دربار اچ میرا امام فرمیندن، کیوں سݙیا ای؟ چھوڑ تے سارا مضمون، توں تھک ویسیں۔ ظالم ݙیکھ کے آہدے سجاد، جیڑھی زندان اچ پردہ دار پئی روندی ہے، تیݙی کیا لڳدی ہے؟ سید آہدے میں غریب دی بھیݨ ہے۔ ݙیکھ کے آہدے سجاد، کیوں روندی ہے؟ سید آہدے بابے واسطے مونجھی ہے۔ شاباش، شاباش۔ بابے ہور پڑھدے رہندے آئے۔ ݙیکھ کے آہدے اگر بابے دا سر مل ونڄے، وت نہ روسی؟ سید آہدے میں امام وعدہ کرینا، ہوسی تاں روسی۔ ہائے کر چھوڑ، ہائے کر چھوڑ، شرم نہ کر، شرم نہ کر یار۔ چھوٹی اولاد آلا، بابے دا سر ملیا ہے، کیندے ہتھ وچ ݙتا ہے؟ اللہ اس تے لعنت کرے شمر۔ پچھݨا چاہنا کیویں چایا ہے؟ عزادارا، اوں جا توں ہتھ پایا ہے، سید معاف کریسو، جتھاں بتول کنگھیاں ݙیندے نہ تھکدی ہئی۔ سید آہدے ایویں نہ چا، میری ݙاݙی کنگھیاں ݙیندی رہی ہے۔ پیو دا سر چایا ہے، میرا امام سینے نال لایا ہے۔ ݙیکھ کے آہدے بابا، قیدی پتر دا سلام ہووی۔ عزادارو، پیو دا سر زندان اچ آیا ہے۔ ہکل مار کے فرمیندن، پھپھی اماں، میری بھیݨ کتھے؟ بی بی آہدی ہݨے اللہ اللہ کر کے سمایا ہے۔ سید آہدے میری بھیݨ کوں جگا، اوکوں آکھ بابا ملݨ آیا ای۔ عزادارو، بابے دا نام آیا ہے، تڑپ کے اٹھی ٻیٹھی ہے۔ آہدی ہے، کتھے میرا بابا؟ عزادارو، بابے دا سر چا کے علیحدہ ہک جا تے آ ٻیٹھی ہے۔ جیویں نمازی تشہد اچ ٻہندن، اے نسی آکھیا، بابا میرا سر ݙیکھ، اے نسی آکھیا، بابا میریاں تلیاں ݙیکھ، اے نسی آکھیا، چٹی ݙاڑھی والا بزرگا، میݙے رخسار ݙیکھ۔ پیو دے لب چم کے آہدی ہے، بابا، اے ݙسا، آخری ویلے کہیں پاݨی ݙتا ہاوی یا کائنا؟ شاباش، شرم پیا کرینے، شرم پیا کرینے۔ لب ہلن مظلوم دے، دھی کن لائن، لب ہلن، آواز آندی ہے، میری دھی سچ پچھدی ہے تاں میں اڄاں ہی تساں۔ اڄاں ہی میں تساں۔ سید آہدے میری دھی کوئی اپݨے حال سݨا۔ رنی ہے، پیو دے منہ تے منہ رکھ کے کیڑھے حال سݨائن بھئی؟ تیکوں حال سݨاواں کیڑھے، تیکوں حال سݨاواں سارے، میکوں شمر تماچے مارے، میکوں شمر تماچے مارے، میرے زخمی تھئے رخسارے، ہائے میرے زخمی تھئے رخسارے، رووݨ نئیں ݙیندا میکوں شمر انہارے۔ ارے بابا میرے رخسار تے، میں روندی آں میکوں رووݨ نئیں۔ کھڑ بے، کھڑ بے، کھڑ بے۔ شاباش، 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 بھئی اجرکم من اللہ، ایویں حق بݨدا ہے۔ سوہݨے مکان جی، بسم اللہ۔ رووݨ نئیں ݙیندا میکوں شمر، سینہ پیارا نہ کرے۔ ہائے رووݨ نئیں ݙیندا میکوں شمر انہارے۔ شالا وسدا رہویں۔ علی دی دھی اڳاں ودھی ہے۔ انہاں ویݨاں تے بابا جی مجلس مک ویندی رہندی ہے۔ آہدی ہے سکینہ، تیرا تاں بابا ہے، میݙا بھرا ہے، ہݨ بھرا دا سر میکوں ݙے۔ ہائے ہائے۔ سید آہدے، اماں کیکوں پئی آہدی ہیں؟ میری بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ توں میری بھیݨ دی غربت کوں رو، میں وینا پاݨی گھن آنا۔ میرے کنڈے کڈھݨ آلی ٹر ڳئی ہے، میری زنجیراں تے پاݨی سٹݨ آلی ٹر ڳئی ہے۔ عزادارو، ترے ݙینہہ دا کٹھا پاݨی ملیا ہے۔ شام دی غسالہ عورت فضہ دے نال رل کے غسل ݙتا ہے۔ پردے تے چھوڑ کے بھائی جان، شام دی غسالہ عورت میت چھوڑ کے ٻاہروں آ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میت دی وارث کون ہے؟ علی دی دھی آہدی ہے، میں وارث ہاں۔ روندی کیوں ہے؟ ݙیکھ کے آہدی ہے، میں سر کوں ہتھ لایا ہے تاں سر زخمی ہے۔ شاباش، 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 یار کیا بات ہے، گوشت دا دل رکھدے ہو۔ شام دی غسالہ عورت آہدی ہے، میں تلیاں ݙٹھیاں ہیں تاں تلیاں زخمی ہن۔ بی بی منہ تے ماتم کر کے آہدی ہے، شام دی غسالہ، تیکوں ایندے کیڑھے کیڑھے درد سݨاواں؟ آہدی ہے، کجھ تاں سݨا، ہویا کیا ہے؟ رو کے میری سیݨ کیا آکھے بھئی؟ ہک پیدل اماں دا ٹرایا، ہک پیدل اماں دا ٹرایا، در غلام دا نال لہائے، در غلام دا نال لہائے، ہݨ شام یا پتھر وسائے، ہائے، ہݨ شام یا پتھر وسائے، نو نو گھنٹے تھئی پیش کچہری۔ میں تیکوں ایندے کیڑھے کیڑھے درد سݨاواں؟ تھئی پیش کچہری۔ ہٹ ونڄ بھئی۔ سید آہدے، پھپھی اماں، توں ایندے میت کوں رو۔ غسل توں بعد کیڑھی شے دی لوڑ ہوندی ہے؟ سیاݨا مجمع ٻیٹھا ہے، کفن دی۔ سید آہدے، میں کفن منگ آنا۔ یزید دے کفن دا نام آئے، اندروں میری سیݨ دا میت ہل ڳئے۔ آہدی ہے، سجاد، توں کفن نہ منگ، میں غیور پیو دی دھی ہاں۔ ہائے، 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 ہائے۔ میرے پیو دے قاتل توں کفن نہ منگ۔ سید آہدے، میں جو غریب ہاں، میکوں غربت کھا ڳئی ہے، میرے کول کفن کوئی نہیں۔ رنی ہے میری سیݨ تے اندروں کیڑھی آواز آندی ہے بھئی؟ شام چ مر ڳئی ہے تیری بھیݨ پیاری۔ ہائے شام چ مر ڳئی ہے۔ ونڄ ݙسے میری بھیݨ کوں، چنڳی قسمت ہے جو نال ݙیوی آئی۔ مر ڳئی ہے تیری بھیݨ پیاری۔ شالا وسدا رہویں بھئی۔ اتھائیں ہک بند پڑھݨا چاہنا۔ رسول دی ہک حدیث ہے، جیویں گھر دے سارے محمد ہن، ایں گھر دی ہر مستور خدیجہ ہے۔ آکھو تاں ایں پاک چمن خدیجہ دی کلی دا ہک بند پڑھاں چا۔ ختم ہو ڳئی مجلس۔ پڑھدا پیاں، ایہا کلی ای چمن خدیجہ دی، تے جیڑھی شام دے وچ کملا ڳئی، جھل جھڑکا پیو دے قاتل توں۔